السلام عليكم غالياتي، السلام عليكم يا اروع متتبعات. كي راكم دايرين؟ ان شاء الله تكونوا بخير. خواتاتي، امهاتي، حباباتي في الله، ان شاء الله تكونوا كاع بخير يا رب العالمين. يلقاكم الفيديو نتاعي هذا في احسن الصحة والاحوال يا رب، وربي يهنيكم ان شاء الله. اول حاجة اعذروني اللي غيبت عليكم، على بالي بزاف تهولتوا، بزاف سقسيتوا والله les commentaires. غير نحمد ربي صباح وحشية لي سبحان الله ربي سخر لنا هكا ناس نبغوهم غير في المواقع، الحمد لله يا رب العالمين. والله هاد les sentiments راهم حتى انا من جهتي، انا تاني نحس روحي حاجة ناقصه بزاف بزاف كي ما نبارطاجيش معاكم. والفت تعليقاتكم، والفت الكلام الزين من عندكم، والفت جبر الخواطر من عندكم. الله يخليكم ليا ويخليني ليكم ان شاء الله يا اروع متتبعات. قبل ما نبدو الفيديو نقول لكم نصلوا ونسلموا على سيدنا محمد عليه افضل الصلاة والسلام. واكيد غادي نبرر لخواتاتي علاش غبت. bien sûr راه حقكم تعرفوا علاش تغيبت، حقكم تعرفوا علاش مانيش نبان. باينة خواتاتي رانا عائلة وحده. اول حاجة نبارك لكم للدخول المدرسي، ان شاء الله وليداتكم كاع يكونوا دخلوا بخير يا رب العالمين، ربي يوفقهم ويسدد خطاهم وربي يقدركم انتم تاني ان شاء الله تكونوا في تمام الصحة والعافية. راكم تشوفوا قلتوا بشرى هذه راهي عاد في دارها ما دخلتش بناتها تقرا، لا دخلت بناتي وراني ندير في المونتاج وانا في داري برك. هذا الفيديو صورته كي كنت عاد في دارنا، الغدوه شتو المولد، الغدوه من داك، donc بارطاجيتها معكم. ما بغيتش ما نبارطاجيش يشوفوا خواتاتي عاد نفوتوا ان شاء الله les vidéos جدد. شوفوا راني مصوره، كاينين les vidéos، كاينين روتينات top، كاين روتينات ما شاء الله راهم جايين، كاين مفاجاة راها جاية تاني. برك كان عندي problème في القناة هذه جديدة اللي فتحتها، هذا هو سبب الغياب. دوك نفهمكم كيفاش ان شاء الله تفهموني. خلوني نبدا لكم قبل الروتين ونفهمكم. شوفوا كيما شفتوا هنا نوضت قهويت انا وما هذه الغدوه من داك. شو نهار درنا المولد الغدوه من داك، كنتنا كانت صابحه تخدم permanence تما، بكرت مسكينه بكري، ناضت على 6:30 تاع الصباح parce que تدخل ل8، ديك هي ما تحكم transport ما تروح. نوضت الصباح بغيت نطيب لها القهوة، ايا قالت لي لا ما نقدرش نتقهوى الصباح. درت لها هكا des porte-manger، قلت لها مع 10 بالك تنطرب لك شوية رفيسه، كم تعرفوا ماشي رفيس، روينه ومبصله تمر وكاع، درتهم لها في des porte-manger. قلت لها كي توصلي ان شاء الله تتقهوي. شو خطرات الواحد كي ينوض الصباح، هي قالت لك بروحي ما نجمش نتقهوى الصباح. هذه هي تما صدتها راحت ومن بعدك عاودت وليت قعدت في بلاصتي وعاودت فطنت. كان الوالد جاب لنا ال pain choco حامي، تقهويت انا وميمتي، طيبت هي لاتاي وانا حطيت. من بعدك فتنا جاب لنا الحوت، كانوا هنا عندنا في الدار جاو خدامه ماصويات يريقلوا لنا واحد problème، ايا تما قلنا نديروا الحوت و même temps نزيدوا لهم معنا الفطور. في هذا النهار خواتاتي كيما على بالكم انا كي نروح لسعيده وقتي مقسوم ما بين دارنا ودار شيخي، كاع ساكنين في سعيدة، وما بين خواتات الزوج bien sûr، خاطر ساكنين هما وحدهم ماشي مع شيخي. المهم كنت معوله اليوم، كنت درت appel من قبل كاع، يعني المرت عفوا الخت زوجي، قلت لها باللي نتلاقوا، قلت لها نتلاقوا كاع عند شيخي، قلت لها نديروا هكا حفلة خفيفة ظريفة زعما ماشي حاجة كبيرة. المهم الفال هو يفرح دائما كي نتلموا عنده، زعما ديك الفرحة، وتقريبا كي نروح انايا كاع نتلموا ضربه واحدة. المهم تفاهمنا كل وحده وقلنا شا ندو معنا عشانا صوالحنا، ندو صوالح القهوة ونديروا عنده ديك l'ambiance. الحق شيخي دائما يفرح مسكين من عينيه كي نتلموا، كون يصيب ديك اللمة كاع ما تروحش. ايا قلت لهم هاتي نعاونك اختي، كانت تسيق وال ménage bien sûr والغبره، راكم عارفين وحده كي تكون عزبه تكون تبغي ال ménage والما والرغاوي. وانا وما رانا هنايا في الكوزينة، هي من جهة توجد في la sauce tomate، من جهة ما تبغي تبلاصي مواعينها وتمسح تحت ال potager، راكم تعرفوا. انا ما الله يبارك قلبها جاي حار، des fois ما تتكل عليا لا انا لا اختي، هي جاي من عند ربي قلبها حار، ربي يحفظها ويحفظ امهاتكم جميعا، وان شاء الله اللي ميمتها راهي ميته يا ربي يرزقها الفردوس الاعلى وربي يعوضك خير العوض. المهم هنايا فتنا داك السردين، هي نقاته الحق، قلعت له الراس قلعت له العظم، انا درت له ملحته كيما شفتوا هكا، حطيته في هاد ال planchette، وكان باقي شوية في الكسكاس بلا يعني هكا حب normal، ملحته قبل باش الملح يدخله، ورحت خدمت الدرسه. راكم تعرفوا خواتاتي الشرموله الدرسه تاعنا تاع احنا هذا الحوت من بكري ابا عن جدة، كاين اللي كنقولها الحوت تجي bizarre ساردين، ابا عن جد ورثنا هذه الطريقة تاع الساردين. انا ملي نعقل حليت عينيا نلقى الجدود يديروا الساردين كيما هكا، يحلوه يقلعوا له العظم. ويديروا الشرموله ويديروا حبه فوق حبه. المهم شا درت انايا؟ درت الثومه، راكم عارفين، درت شوية زيت باش تتمشى لي ديك الشرموله وشوية ما في زوج تعصروا حبه ليم. درت المعدنوس و les épices باينه، شوية راس الحانوت، الكمون اكدوا لي، وشوية حرور، يعني les épices bien sûr يبنوه شي، ما نكثروش بزاف حتى وين البنه تاع الحوت تروح. المهم هنايا بديت انا ندير في ديك الدرسه ونبلع حبه في حبه، وما كيما قلت لكم اللي راهي قاعدة توجد لي في الفارينه، توجد لي في la sauce tomate الفارينه باش نرمده، توجد في les frites. الحوت كي نقولوا الحوت يليق la sauce tomate، يليق المعدنوس، ويليق الفريت. يا رواح نقول لكم علاه ما كنتش نحط لكم، علاه راني نصور وموجده les vidéos ما نش نحط. شوفوا خواتاتي، شفتوا هاد القناة الجديدة اللي حليتها، كي شغل كي حليتها انا درت الغلطة، نهار حليتها بديت نحط les vidéos ما رحتش حطيت فيها la carte nationale تاعي، خاطش من قوانين اليوتيوب، يعني اليوتيوب ماشي غير واحد وحل قناه، يعني لازم توثقها باسمك ويتاكدوا من بلاصتك و l'adresse IP ويتاكدوا من البطاقة التعريف الوطنية بلي انت انسان حقيقي ماشي خاين وكلش. المهم انا فوت هذيك الخطوه، ما دخلتش la carte nationale، دخلت غير معلومات واحدة اخرى. صح بديت نحط في les vidéos عادي normal. كي هي اليوتيوب القناة عندها تحقيق الشرط، يعني تحقي لازم باش يقبلك اليوتيوب وتكوني شريكه معاه لازم تحقي 1000 مشترك و3000 ساعة في القناة الاولى. bien sûr باش لحقتها حتى ريق نشف، قريب تقريبا عام وخدمه. بصح الحمد لله هاد الخطرة كي حليت هاد القناة الجديدة بالخف، يعني سيمانتي الاولى حققت الشرط. المهم خواتاتي ولا علينا، كي تحققي هاد الشرط تروحي تدفعي قناتك للمراجعه، يعني اليوتيوب يراجع لك قناتك، يشوف est-ce que نتيا هاد الفيديوهات تاوعك est-ce que ما كيش دايرة محتوى يضر الاطفال، يضر، راكم تعرفوا ديك الاجراءات. وحنا اليوتيوب يركز معنا بزاف، بلاد المسلمين وبلاد العرب، يعني تخيلوا يركز معك لواحد الدرجة في واحد التفاصيل ما تامنوش عقلكم. par exemple كيما ايامات العيد، بالك هاد السر ما كاش كاع اللي قاله لكم، ايامات عيد الاضحى شفتوا كي نحطوا les vidéos تاع الذبيحة وتاع الاضحيه، هادوك يعطيك انذار عليهم وما يخلصكش عليهم، ما يحسبهم لكش بلي زعما قتلتي حيوان. المهم ما غاديش ندخل في واحد التفاصيل، اصلا نتبالى بلي نحكي. المهم parce que حيوان وكلش ما تخلصيش عليه، l'essentiel راه قتلتي حيوان وحنا هذيك اضحية وتاع الاسلام et tout. l'essentiel خواتاتي، وكاين في سبحان الله كاين واحد les vidéos يتقبلوا كي ما يكونوش l'adresse باللي بلاد عربية ومسلمين، يتقبلوا لهم les vidéos normal، راكم تعرفوا. المهم ولا علينا، انا واش صرا؟ انا كي ما وثقتش هاد القناة، والاولى كانت موثقة باسمي ولقبي و la carte nationale تاعي، حليت هذه وفتحتها بنفس الاسم تاع القديمة ونفس اللوغو، يعني نفس الصوره، نفس الصوت، نفس نوعية les vidéos، حتى الهاتف اللي كان يصور في القناة القديمة يصور في هذه. واش بانت له اليوتيوب؟ لانه سياسته صعيبة بزاف وما تزغديش معاه، بانت له باللي انا سارقه محتوى، باللي انا بشرى تاع دروك سرقت محتوى تاع بشرى القديمه. هو ما فهمش باللي نفس الشخص، فهم باللي راني سارقه فيديوهاتها وراني قاعدة ن partager فيهم. voilà خواتاتي هاني فهمتكم واش دار لي، عطاني انذار باللي قناتك ما غاديش تنقبل. تمام، الفيديو نقدر نحط les vidéos عادي، ما حرمنيش اني ما نحطش، mais باش يقبلها لي ويتقبلها في شركائه ما يتقبلهاش. اعطاني هي انا كاع صرا هذا الشيء كاع من فتحت القناه، ما حكيت لكمش parce que كنت حاسبه غادي يتريقل ال problème. قال لي غادي شهر تتريقل لك، ماشي تتريقل لك، شهر نعاودوا النظر. OK، قعدت انا داك الشهر نحط normal، الله يسهل، قلت ما قبلش، l'essentiel متتبعاتي نحط لهم وكاع. كي فات الشهر هذاك عاود درتها للمراجعه، عاود دروك دوك نحط لكم ال capture d'écran تشوفوه، عاود قال لي non ما قبلناش، لانه انا تاني عاودت نفس الغلطه، ما رحتش دخلت la carte nationale ودرت الاجراءات، رحت عاود طلبت المراجعة بلا ما ندخل la carte nationale. طبعا تواصلت مع خبراء يعرفوا، قالوا لي السبب انك ما درتيش la carte nationale، كون درتي la carte يفهم باللي انت حاله زوج قنوات. فهمتوا عليا؟ القناة الثانية هذيك تاع الوصفات من داك مدخله la carte jamais حاسبني عليها، هذه حاسبني خاطش ما دخلتش حاجة vraiment اللي امن بها ما دخلتهاش. دروك شا دار لي هو من سياسات اليوتيوب باش يزيرك شويه؟ قال لي دوك نحط لكم ال capture، قال لي حتى ال 24 ديسمبر عاد تقدري، عطاني 17 اكتوبر، و 17 اكتوبر اني عارفه ما غاديش يريقلها نهائيا، وقال لي غادي حتى لل 24 ديسمبر عاد باش نعاودو نشوفوا لك النظر. فهمتوا خواتاتي؟ دروك شا غادي يصرى؟ انايا انا غادي نبقى معاها القناة هذه، bien sûr ما غاديش نسمح فيها. Mais غادي كي شغل حاليا اذا شفت فيها شوية عراقيل وسقسيت، surtout نقارع لواحد الخبير، يعني ما شاء الله مصري، هو غادي يرد عليا. اذا قال لي ما تحطيش فيها، راح نبدا نحط لكم باش ما نغيبش عليكم. على الاقل هاد les vidéos اللي مصورتهم نحط في القناة الثانية تاع الوصفات، راكم كاع abonnés فيها normalement، قناة وصفات بشرى بوعنان. هذيك نبدا نحط فيها بلا ما ريقلت هذه، وغير ما تحسبوش باللي بعت هاد القناه. كون بعتها نقول لكم بعتها، والله ما نتبعت اصلا، مازال ما تنتبع، راهي عاد باديه جديده. فهمتوا خواتاتي؟ هيا هاني شرحت لكم. هي مرات كاين اللي يقول لك ماشي شرط كاع تبرري، بصح والله العظيم من معزتي لكم باش تكون شفافية بيني وبينكم نبرر لكم. اللي غادي تفهم واللي غادي تعرف مرحبا بها، واللي غادي زعما كتبان لها حاجة واحدة اخرى ثاني، اختي الله يسهل عليك، انت مسؤولة على واش تخمي. هذه هي خواتاتي. شفتوا هيا كيما شفتوا خواتاتي وجدنا الفطور، فطرنا وفطرنا الخدامه. درت la sieste شوية ومن بعدك نضت وجدت هذيك الروينه، ديتها لشيخي، وجدت المبصله، ديت شوية صوالح باش نخدم التعمير. كيما شفتوا وصلت عند دار شيخي، هذيك الخضرة كانت جابتها والدجاج وكلش جابوها تاني خواتات الزوج نتاعي. تما قلت لك تفاهمنا باللي حنا ندو العشاء معانا، دينا القهوة ودينا العشاء وتلايمنا عنده وبدينا. هنا فاطمة راهي قاعدة تعاون فيا، قالت لي انا ندير التعمير، ايا غير لونسيت لها وقلت لها ديريه. زعما جا تاني واحد التعمير ما شاء الله، تاني درناه بالكبده. يعني هاد الايامات دوك الايامات ماشي هاد الايامات، دخلناها غير تعمير وكلش. انا صبت بركوكس، قالت لي مرت شيخي صبي لنا بركوكس، الحمد لله زعما يعجبهم بركوكس تاعي. ايا كيما شفتوا خواتاتي نصبت، درت الخضرة، درت المرقه تاعي طيب، ايا وبدينا هنا نديرو في المحيرقات. حدا ديرها خليها بخار، خليني نشعل. عاودي خالي البعد يدك ديك. خالي البعد. هاتي زوج حجرات، هاتي زوج، مازال ما درتيها والو. لا ما تقليش عليها، ما تطلعش. هذا غير جرافي. ها يا خاطرش ما تطلعلكش كي تزيديها بزاف. هيا كيما شفتوا خواتاتي ولينا نتبزو normal، درنا حاله بالطراطيق. البزاوز كانوا ما شاء الله جات ثاني بنت مرت شيخي هكا صح، مرت شيخي عندها بنتها هي وليداتها، يعني فوتنا واحد الليلة ما شاء الله كان جو عائلي تلاي. هنا البنات قاعدة نقطع في التعمير وشيخي داير كرسي حدايا وقاعدة نمد له حبه مورا حبه، من بعد قال لهم جيبوا لي كاستين نضربها مع التعمير. من تاع الصح زادت مرت شيخي عيطت ثاني لولاد اختها، قالت لك البزاوز يبغوا l'ambiance. ايا انا هذاك هو التعمير كيفاه خرج تاع فاطمة. ايا والبركوكس ثاني جا واحد البركوكس بنين عسل الله يبارك، درت زوج قصعات تاع بركوكس مع خوت الزوج نتاعي، مع يعني كنا ما شاء الله يعني شحال من زلافات سربس الله يبارك، ربي يدومها نعمه ويحفظها من الزوال. كاع داكشي غير l'ambiance وغير ديك اللمة وغير شوفوا الحباب الدنيا وما فيها. هذه هي حنا نيتنا والحمد لله يا ربي. شوفوا لي داك البركوكس يا درا كي جا داير. ايا ان شاء الله عقوبه غير الافراح، دائما دائما تكون الافراح. دروك خواتاتي كاين واحد السؤال تاع واحد الاخت سقستني عليه ونقولها سمحي لي اللي طولت ما رديتش، mais كان هذا التحدي تاع القناة. دروك غادي نرد على اختي، شوفوا واش قالت، و même نتوما يعني عطوها رايكم، بالك انا رايي ما يكونش شافي وافي ليها، نتوما خواتاتي عطوها الراي، ها هو في ال commentaire وشوفوا واش قالت. غادي نعطيك انا رايي ونخبرك اختي. قالت لك صح نموت عليك حنونه، الله ينورك اختي، تعيشي اختي نصحيني، صح راني نوثق فيك، ان شاء الله يا ربي الثقة تكون في محلها وفي كلامك. عندي عجوزتي لا اله الا الله نتاع مشاكل بزاف، ووليدها عارف عقليتها ويخافها، واصلا دروك راني ساكنة معاها وشايفه الويل، باغية كي نخرج بداري نقطع العلاقات معاها نهائيا. صح ولادي يزوروا جداتهم وحتى ولدها زعما الله يسهل عليه، بصح انا استنزفت كل طاقتي وارادتي وساعاتي وطموحي. واش العمل؟ للعلم كنت مليحة ولكن للاسف جاحده للمعروف. شوفي غادي اختي نجاوبك. غادي نجاوبك في هذا الخصوص. صح قبل ما نفوت باش ما نفوتش الفيديو، هنا خواتاتي الغدوه من داك تانيك عاودنا تلاقينا عند خت زوجي، تاني تسكن وحدها مع ولدها. روحنا تاني عندها، فات واحد النهار ما كناش كاع ما programmés في الحق. جات عندها مرت حماية وجات مرت شيخي، هي زادت عيطت لنا كاع تلايمنا عندها، دارت لنا حشا ما شاء الله. لقيتها presque موجده كلش، انا زدت معاها غير touches صغار، صوالح بسيطين راكم عارفين. حنا يعني انا من طبعي كي نروح لاي بلاصة ما نجمش نجمع، ما نكذبش عليكم، نبغي نوض نعاون يا لو كان نقطع سلاطه ولا ندير حاجة خفيفة. درت هذاك الدجاج تاع البرازيل في الكوشة جا بنين في الحق، درت لها انا la marinade ودفعتها لها، لقيتها منقيته موجداته. هذا الزبيب درته خد زوجي تاني، كاش نهار ندير لكم الوصفة، الزبيب تاعها يجي عالمي، فكركم بنة زمان. كانت دايرة الحريره بجهة، الدواره بجهة، المرقه تاع الرقاق بجهة، والدجاج، يعني دارت كل خير يكثر خيرها. تاني فوتنا واحد الليلة ما شاء الله، يعني سهره و l'ambiance هذا طبل، يعني غير هكا كنا في تسع ربي normal، عشينا قالبينها طبل وزغاريت مانيش عارفه علاش. المهم هذه يا خواتاتي. هيا نروحوا نولوا لهذيك الاخت اللي قالت لك خاصها النصيحة. شوفي اختي، انا ننصحك نصيحة باينة، وانتيا ديري واش يخرج عليك ويزيدوا الاخوات ينصحوك. في العلاقات جماعة الخير، في العلاقات كاع كاين هذيك كاع كاينه الخلافات ما بين اي علاقة وعلاقة، بينك بين اختك، بينك بين خت زوجك، بينك بين مرت خوك، بينك بين عزوجتك، بينك بين بنت عمك، بنت خالتك، الا وما كاين خلافات، لانه حنا ماناش كاملين. كيما الناس يغلطوا كيما حنا نغلطوا، يعني دائما ما نقعدوش نقولوا الناس تغلط، حتى واحد فينا ما راه كامل والانسان خطاء. mais حنا دائما ديك العلاقة على واش نوزنوها. انا نشوف هذاك الشخص وين هي اللي حاجة مليحة فيه بزاف، السلبي الايجابية فيه بزاف، يعني الصوالح المليح اللي دارهم لي، ولا طاغي عليا بالسلبيه اكثر. اذا كانوا المحاسن تاوعه اكثر من المساوئ تاوعه نفوت له، نفوت quand même، تنجمي تغمضي عين وتحلي عين. بصح كي يكون انسان يدير لك غير في المساوئ، كيما هي على حسب ما قالت الاخت، قالت لك استنزفت طاقتي وارادتي وسعادتي. دروك اذا كان بنادم مهما كان صيفته، عزوجتك، اختك، مهما كان زوجك، ولدك، مهما كان داك الانسان، اذا كان يستنزف لك طاقتك كما قلتي انتي وتخرج منها غير السلبية، وانسان كما نقولوا ما ينعشرش وتعرفيه باللي باغضك وحاسدك، هذا الانسان غادي تظلمي نفسك معاه اذا قعدتي معاه. ربي شي يقول سبحانه في القران الكريم، يقول لك واهجرهم هجرا جميلا، واهجرهم هجرا جميلا. يعني اكيد ما يسبق الايه يحكي على ناس اللي ذوك بزاف، اللي آلموك بالكلام ويآلموك ويضروك، شدير لهم؟ تهجرهم هجر الجميل. واش هو الهجر الجميل؟ بالمعنى ماشي بالدباز، ماشي بالمشاكل، تجبدي روحك وما يسالك ربي غير الخير، لانه حتى نفسك عند ربي سبحانه وتعالى تحاسبك اذا كان اذيتيها وسمحتي للناس يأذوها وسمحتي للناس، لانه المشاكل والاذيه شدير لك كي يدير تاثيرها السلبي على الانسان. كي تلقي واحد في المشاكل تلقيه يبعد على ربي بلا ما يفيق، ما نكذبوش على رواحنا، لانه دائما في المشاكل يولي في القيل والقال، يولي حتى يدير صوالح يمليهم عليه الشيطان. درك علاه انا نفتح باب الروحي كي من هكا، اللهم كي نهجر الهجر الجميل هذاك، كي éviter الناس من طريقي شيصرا، نعفي نفسي عليهم، على الاقل نلها في حياتي. الا كان ذاتك بزاف وما تبدلتش وما هداهاش ربي وقعدت غير في هذا الطريق، اذا هداها ربي bien sûr غادي نقول لك سمحي لها والعفو عند المقدرة راه مليح، وربي سبحانه عفو غفور. ولكن اذا قعدت متماديه كي من هكا وقاعدة تظلم فيك وولدها عارفها، الله غالب كاين اللي يستمد l'énergie تاعه من الظلم، فهذه éviter ها اختي وهجريها هجرا جميلا، ولكن كبدتها ودريتها ما تحرميهاش. ولدها بينه بينها الله يسهل، ما تعمري راش راسها عليها، الله يسهل حتى يهديها ربي. و même كبدتها ولاد ولدها نفس الشيء. او في الاخير اختي نقول لك ربي يفرحك ان شاء الله، وربي يفرجها عليك ويبعد عليك كاع الصوالح اللي مشي ملاح انت وكاع خواتاتي اللي هم يسمعوا فيا. المهم كيما شفتوا خواتاتي تعشينا فوتناها bien. المواعين ما خلتناش نغسلوا معاها، خد زوجي تبغي تغسل مواعينها وحدها، من دوك الناس اللي ما تبغي حتى واحد يحط يدها عندها. قصرنا ريحنا، انا دوشت بناتي عندها في الحق. قلت مع هنا كان باقي صاي، كنا باليوم الخميس ولا قلت ندوشهم زعما la rentrée باش نديهم نقيين للتلمسان، parce que جيت حتى نهار الحد، انا بنتي ما دخلتش النهار الاول، راكم عارفين تاع التحويل يديروا لهم ال retard. نط هنا الصباح ثاني على البكري قلت باش نتقهووا، شكون يروح يشري لنا الخبز، قلت لها نديروه فطيره حامية الله الله. ايا درت لها انا الفطيره، هي وجدت لها تاي وجدت الطابله، اتقهوينا. ومن بعد كنا بالجمعة تفركتنا، كل واحد روح في طريقه، خواتات زوجي طفالاتي راحوا. لدارهم. مرت شيخي راحت، مرت حماية تاني راحت هي وليداتها، وانا تاني حكمت طاكسي انا وبناتي ولينا للدار. ايا هنا كي جيت في ذاك النهار تاع الجمعه، ان شاء الله ربي يجعلها صدقه مقبوله. جواريني ربي كتر خيرهم، جوارينا جوارين ظهرنا. هذه جارتي ماما وداد ربي يحفظها، و dédicace spéciale تاني لخالتي بخته، هي مولات هاد la recette، recette شابه بنينه بزاف خواتاتي، ولا عجبتكم نبارطاجيها معاكم. genre هذا flan pâtissière mais يجي بالروز، بال goût تاع الروز، تما ماجا محلبي ماجا crème pâtissière ويطيب في ال four. يعني وصفه ما شاء الله راهي عطاتها لي بالتفصيل. تحبوا نحطها لكم في les commentaires، تحبوا نديرها لكم كاع ونعاود نطبقها معاكم، ما كاش مشكل. المهم كي شغل تجي crème pâtissière بالروز، يعني ما تتخيلوش باللي الروز ما غاديش يجي بالعكس حلو وبنين بزاف كيما نخدموا به محلبي. يعني كتر خيرها عجبتني، رسلتها لي عاد حامية خارجه من ال four. الضربة الاولى دقت هنا شوية ومن بعد درتها تبرد، بردتها مليح وسهر عليها انا وما. تاني هذا المسمن خواتاتي تاني رسلتها لي جارتي ماما نفيسة، نحييها من هذا المنبر، عزيزه على قلبي بزاف. تاني بعثتها لي، الله يعطيهم الخير كاع اللي تفكروني ووحموني malgré ça الوحم فاتني. تاني الله يعطيها الخير، زعما تاع الصح مسمن وعليه الكلام، ربي يعطيها ما تمنى. الغدوه من داك خواتاتي السبت روحت عند مرت عمي، كنت دا شحال نحوس نروح نبورك لها، كانت خدمة الكوزينة وكاع. ايا تلاقيت انا ومرت عمي الاخرى، وتلاقيت مع بنت عمي تاني، ريحنا واحد القهوة ما شاء الله. الغالب نسيت ما صورتش كاع من ال début، السفه بريستيج الله الله وكاع. ايوا وهذه يا خواتاتي ان شاء الله ربي دائما يكون مخلينا دائما هكا لقاءاتنا لقاء طيب. شوفوا داك السلو الله الله اللي كديرتها بنت عمي، مرت عمي تاني يعطيها الصحة كل خير حطاته. هنا خواتاتي نكون كملت معاكم، وصلت معاكم لنهاية الفيديو، ان شاء الله يكون نال اعجابكم. غادي نخبركم اذا كان الفيديو القادم ينتحط هنا ولا في قناتي الثانية تاع وصفات بشرى بوعنان، اللي ما راهاش abonnée تروح تابوني فيها، وان شاء الله خير. دعوا لي خواتاتي ربي يسهل لي ويوفقها لي. دمتم في رعاية الله وحفظه، السلام عليكم.